Vadikle yapacağız değil mi? Rabşal vadikle yapacağız. Ne ne? Rabkırantre vadik. Gırmanantre kastına. Yani yuhallezine amanu. Şu destar ve itresemiz. İzzet. Ma Rabbin çeğes. Gönümün destar imanı. Ya yuhallezine amanu. Ah iman kis destar seyiz yok. Rıvaç. Yükesin, yükesin. Gıdasın diye aklınız kesin. Karıl yok ki. Beyman bence onu. İman rezonu kına. İman bir şey rezonu kıyı kısan. At imanı suç taydan dütnü Rabbin. Dırsta dütnü Rabbin. Üçü bırak kıymeti. At geri rıç. Yâti Allah ila men yâti illâhu felâ mudillere. وَمَنْ يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ يَا أَيُّهَا النَّاسُ اتَّقُوا رَبَّكُمُ الَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في محكم التنزيل ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون وقال تعالى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع وقال عز من قائل سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء متفق عليه وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم تنكح المرأة لأربع لمالها ولحسبها ولجمالها ولدينها فاظفر بذات الدين تربت يدا متفق عليه وعن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم Allah Teala sizi tarif, madah ve sana. Pres meclis andır, iktidas andır, ağazı andır, şey sana hıni kıran Rabbul Alemin sind. Yat meclis andır, tıkırı şurada. Tarif olsun. Allah Teala sizi tarif, tavsif, kemal. Yusbah da hula şerik şu. يستنهي تنهاش ربوبية سندر ألوهية سندر إله معبود آسنس أندر أسماء حسنى تصفات أوليان أندر كمالي صفات كمالي صفات وصفات تصفات
kama yaliku li celalihi kama yaliku bi celalihi Rabbas manu ittida sandar ya Allah bi nikah banaun kamiye bi hun nikah barakatuk nikah izzatuk nikah saadetuk nikah ya Allah emis kuayrisi alimin albiken kuayrin kar dek kuayrin ya Allah ya nikhas andar tisohu aish galiti aish sukar maaf ya Allah askar pard koshi sanin urban kar pard koshi kuayri malin kar pard koshi gubri malin kar pard koshi ya Allah yetmiş son samun banav barakatuk samun rahmatuk samun ya Allah sonu danist gunah kar maaf na danist gunah kar maaf ya Allah is bachao tamam zemini ta asmani afato to baliya to nish ya Allah sonu is halis pet kar rahim ibtida sandar tareef dua aur durud o salam barzate nabi akhir zaman janab muhammad rasulullah sallallahu alaihi wasallam ims ke ummati ch ims ke kalam ch pa ims ne pet varya ehsanat sata ehsan jis bad minnat as khatr ay karar din babul alam ki taraf laqad manna allah ala mu'minin bad bar minnat tho rabbul alamin as pet اس بنی امتی محمد رسول اللہ یمو استام دین واتو قران واتو شریعت واتو اللہ تعالی سن قانون واتو بنفس نفیس یا اللہ استغفر پن رحمت یا اللہ اشپٹ کر نزول پن رحمت یا اللہ اس کر مالا مال رحمت وسیت Ya Allah yedika banaun khushbuar nikah. Ya Allah ya joras kar khushbuar zindagi ata. Khushhal zindagi kar us ata. Nik hi kis mokas pet ibn dahan mohan minat meter andar takriban 18 minat chhe. Ke kas ibn ayatan mutalik. Chaji ayat arabiya sandar احادیث ہے فارسی عربی سے شریعت شارع بس تاسین زبان چ عربی مجھ نے عربی ایسا سن پتہ مجھے اس بس بطور تبرک نمان پریس من پائی پتہ شنا سن ہے کہ یہ بن اندر جا چھو اصلی چیز یہ آیا ہم احادیث یس موقع اندر یس موقع پر پاؤں امیک شاخ وجہ امیک شاخ وجہ چاہے زیمن آیاتن اندر چھو اللہ تعالی رہنمائی کران از دوری زندگی از دوری زندگی خطر چھو من آیاتن اندر مکمل رہنمائی خصوصا جس نو جوار چھو بنا اور عموماً عام مسلمان جس نئی جوار سے متعلق رشتہ دار ہے مسلمان اقربا آشنا ہمسائے ان تو مسلمان چھ اگر مسلمان یم کا اپناون یم اصول اپناون تل گزری من ازدواجی زندگی نہایت خوش ہوا خوش ہا تن آسن پنگ گرن اندر تن آسن بیرونی کی بدرمنی فساد شکا نفاق گرس اندر کی چاہے اصولاً پہ نگر پاکتا امن آیتن اندر شروع العالمین یم آیات یاس موقع سویٹ پارے انتہائی برما انتہائی برما آیتن ہن کھلا سو چاہیے اللہ تعالیٰ سکھوئی سو وڈ آداش ترنمنی آیتن ہن ترشویل آیات چھ شروع آدھ کسان اتقو اللہ سان تمسی
اتقوا الله بس راسيو ہے کامیابی ہن راسیو ہے تقوی اللہ تعالیٰ فرمان اللہ تعالیٰ سکویزیو کشی چھو اسی کشی مقام کشی اندر تیزو رب العالم اس پسند کشی اندر تیزو اللہ تعالیٰ سن تقوی مدر زیتا بنا شدت مسرت آئیس اندیس دیگه انسان اللہ تعالیٰ سکوز مولا سو شدت غم آئیس اندیس دیگه انسان اللہ تعالیٰ سکوز مولا سو اور تم قائم مکیلیو تقوی جو دون لفظ اندر بیان آمد کر لی یہ حکم چھو تی کریو بجا یہ آرڈر رب سوی طرف چھو تی کریو اور یمیش ربن منع کر تترين مكر ناراض رب العالمين اتقوا الله اتقوا الله حق تقاته يتحتس خوزنك حق شو تلكوش ولا تموتن إلا وأنتم مسلمون بشي خوزن شو يكاش مهجد تاما وصن سلف محدود يكاش نسلف جلوت اسلام محدود آسن بلکی ویس خلوت اسلام دلتا آسن پنی جا یہ گیشن صرف لکن تھی بات ایسا اندر اجتماع اندر صرف تیدی آسن بلکی یہ گیس گرس اندر گرس اندر پنیس برز اس سے کب پرہتیائی شد اللہ تعالیٰ سن تقوی اختیار کرنا حکم کامیابی ہندراز سن جو ہے اللہ تعالیٰ مکریو ناراض کی تی کریو جو رب الحکم دیتنو تی مکریو یہ مقرب منع کرنا اور تو آج مشکمت آز سوشل میڈیا چھو واریہ چھو امیج تشہیر تیدی سان کسان اخ نفرہ چھو ڈابر تمکنون وایان وایان کل آوز بی ربیل فرق نیوان پیرد بے مزا آکسان جا و تاسی تیم مستورات چا آسان خواتین تم چھ سانی چھ بے حیلیم عالم کیا چھو جامعہ زیتونہ دمشق سندر مزید شریفہ آخ تیتوز آخ خطیب شارٹیسٹ خود بچتے بھی دیتون سارے خود مختصر خود بدوی تبین زکات نہ ہے سو آو باز دو ماں تیلو چن زنان مہی مرد و زن اتھے پڑھ یل گیا تم کوئی دیوست تم کوئی دی خواتی دیوست یم دی مہی دیوست یور خود مولی سو دیبرس پیٹ منک نسا و من فی الاسوا باز اوار یم کوئی دیوست یم خواتی یم مسلورات کوئی دیوست باز دو ماں فیرہ اور آؤں جواب دوی ملٹ ون نمبر اور آؤں جواب دوی ملٹ ون اور تو دن کسی جواب تو اشپان احسانی کوئی سانی مستورات ان پر بیوٹ اور امیس موزن سنن پر سا تکبیر لا خیر فی صلاتکم ونساعکم عرائع تہندی نماز اندر چھ کا فائدہ چاہے تہندی خواتین چھ حد نیبر تم چھ اریان نماز لگن بس یہ تو اس اندر چھ کر تو ناراض مہ کریو رب العالمین کی آج کیا ایمان کرن کس پیٹ گژھ خاندار اجتماعی زندگی سن ازدواجی زندگی سن معاشرت تی زندگی سن سوشل لائف میرٹ لائف یہ کتھ پیٹ گئے معاشرہ کتھ پیٹ گئے عام چھو بار اصلاح معاشرہ چاہتا نا کی نا اصلاح معاشرہ گوڑنیس ایک آئے گئی اصلاح معاشرہ گوڑنیس ایک آئے گئی لڑکت پوری سا بنان چھو اتی پیٹ شروعات سے اندر غلط گو شروعات سے اندر غلط گو اتنان شاید کشت اول چونی ہن میں مار کچھ اگر کرگر چھ آسان دسل چھ آسان اگر گوڑنیشی سیر گئے حج تا سوریا میرا ود دیوار کج
گۄڈنِچی سیٖر اگر بُنیادی حج گٔے حج کیٛاہ گژھِ یہِ حجن ژَلہِ نہٕ اَتھ کٔرۍتَن دۄن دۄہَن رٮ۪تَس اِجتِما دۄن رٮ۪تَن اِجتِما کیٛازِکہِ تشکیٖل آیہِ أمۍ سٕے اَمہِ وِز بُنیاد آیہِ نہٕ ٹھیٖک طٔریٖقہٕ پٮ۪ٹھ ترٛاونہٕ اَمہِ وِز آیہِ نہٕ اصوٗل اَپناونہِ اللہ تعالیٰ سُنٛد خوف اَپناوُن یِمَن آیتہِ کٔریٖمَن اَندَر چھُ یِہوٚے خُلاصہٕ اور بیٚیہِ چھِ یِمَن آیتہِ کٔریٖمَن اَندَر آیاتِ کٔریٖمَن اَندَر آم وَننہٕ یہِ کہِ عورت یۄس چھِ یہِ چھِنہٕ کَم ذات کینٛہہ یہِ چھِنہٕ پیر کی جوٗتی کینٛہہ بہٕ چھُس رۄب وَنان أمۍ اُمنی آیتَن اَندَر گۄڈٕ کوٚرُن اِنسان نَفر پٲدٕ آدم علیہ السلام مرد خلق منہا زوجہا أمۍ سٕنٛدِ لَرِ کامہِ منٛز کٔر أمۍ سُنٛد جور پٲدٕ گوٚو اَمے منٛز درٛایہِ عورت چھِ مردٕ کانٛہہ حِصہٕ جِنٕس چھُ کُنُے مرد کِہیٖنۍ جِنٕس فرق نہیں یہِ گوٚو مرد سُہ بیٛاکھ ناو مرد چھُ نام مُکمل ہیوٗ أمۍ چھِ گژھان مُکمل یہِ چھُنہٕ کَم ذات الگ کینٛہہ مرد عورت یُس یہِ جمع أمِس یہِ چھُ مُکمل بَنان مان تَتھ اِنسانَس اَمہِ آیہِ سُہ چھُ کیٛازِ گۄڈٕ پوٚر کوٚرُن آدم پٲدٕ لَرِ کامہِ منٛز کٔرمَس پٲدٕ ہوا گوٚو اَمے منٛز درٛایہِ بہٕ ییٚلہِ حِصہٕ اَمیُک چھُ یہِ کیٛازِ بَنے کَم ذات گوٚو أمۍ سٕنٛدۍ چھِ تِمے حقوٗق یِم مرد سٕنٛدۍ حقوٗق چھِ أمۍ سُنٛد چھُ سُے احترام یُس مرد سُنٛد احترام چھُ أمِس چھِ سۄے عزت یۄس مردَس چھِ أمِس چھِ سۄے تقریٖم یۄس مردَس چھِ أمِس چھُ سُے انعام ٲخرَتَس اَندَر یُس کِنہٕ زَنان مۄہنوِس چھِ فرق عام طور چھِ یِوان وَننہٕ ییٚتہِ جوٗتے کہِ ژےٚ ییٚتہِ جو ہے وہ پیر کی جوٗتی ہے غلط بات اِن آیتو میں نہیں نہیں یہ مرد کی زندگی کا دوسرا نام ہے بلکہ جسم اور لباس کا جو ہے وہ تشبیہ استعار اللہ نے استعمال کیا مرد اور عورت جو آپس میں ایک دوسرے کے لیے کیا ہے جیسے جسم اور کیا حسرا چھ جسمس لباس بنے ہے کیا حسرا چھ لباس جسم بنے لباس پتہ آسہِ نہٕ جسم کیٚنٛہہ گوٚو یہِ چھُ ضروٗری مردس سمجھُن عورت چھِنہٕ کَم ذات کینٛہہ البتہ عموٗری زندگی اندر چھُ دۄنوٕنی ہُنٛد کِردار الگ الگ مردس چھِ اکھ ذِمہٕ دٲری مستوٗرات چھِ بیٛاکھ ذِمہٕ دٲری أمِس چھِ اکھ جاے ییٚمِس چھِ اتھ منٛز چھِ فرق شانہ مشانہ چھُنہٕ کینٛہہ آز کیاہ وَنان تہذیٖب نٔو تہذیٖب وَنان شانہ مشانہ بس رل مخلوٗق تَمیُک نتایج چھِ برونٛہہ تَمیُک نتا بے رحمی چھِ عام نِکاح گوٚو مُشکِل نِکاح بَنے مُشکِل کیٛازِ ہُبتھ گٔے آسان بے رحمی ییٚلہِ عام گژھِ نِکاح ہیٚکہِ گژھُن مُشکِل بے رحمی چھِنہٕ اَپٲرۍ چھِ گژھان سٲنۍ ایج جیسی مولِک بیماری ہمارے سامنے آ گٔے اور اللہ تعالیٰ نے جو ہے سمندر کو کوزے میں بند کیا دو لفظوں کے اندر لا تقرب الزنا بے رحمی کٔرۍزیو نہٕ اختیار کینٛہہ بدکٲری کٔرۍزیو نہٕ کینٛہہ ایڈٕز چھِ آز لا علاج مرض وجہ کیٛاہ چھُ یہِ چھُ یہِ کیٛاہ نتیٖجہِ چھُ سۄ نِکاح کَرٕنۍ یِتھَے پٲٹھۍ یَلہٕ کِنۍ اُریان یَلہٕ بے ہُدی بیٚیہِ چھِ یِمن آیہِ کٔریٖمَن اَندَر نٔیِس جورَس یِمن دۄن نفرن مردس تہٕ خاتوٗنی یاد پاوان رۄب العالمیٖن یاد دِہٲنی کران کہِ تُہۍ چھُو رِشتس منٛز اور رِشتہٕ چھُ اللہ تعالیٰ اللہ تعالیٰ ہن چھُ رِشتس پنُن ناو دیُتمُت پننہِ ناو منٛز دیُتمُت رحمان چھُ رۄب سُنٛد ناو اور رحیٖم چھُ رِشتس منٛزٕے گوٚو رۄبن دیُت پننہِ ناو منٛز رِشتس ناو اور یہِ رِشتہٕ چھُ مُعلق عرشس سۭتۍ اور یہِ چھُ وَنان اصلہُ من وصلنی واقطعُ من قطعنی یُس مےٚ واٹہِ سُہ واٹن بہٕ یُس مےٚ ژَٹہِ چھل چھانٛدر کرٕ گوٚو رِشتہٕ چھُ نٔیِس
جورس یہ یاد پاوان رب العالمین کہ تُہ سمجھو اخ اک سند رشتہ دار پن رشتہ دار مطلب یہ آو نس نکاح یتنس کرنے لڑکہ سمجھ کوری ہند رشتہ دار تم پن رشتہ دار کور سمجھ لڑکہ سند رشتہ دار یہ رشتہ بڑھو رشتہ جوڑنے خاطر نہ کہ سٹنے خاطر رحم کہ رشتوں کو کاٹنے سے ڈر وَاتَّقُ اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ خبردار رشتہ مت خبردار کھوجو اب کھوجو رب العالمین بے کھوجو رشتہ مت سٹنے نش آج بوئے بوئے اس نش نفرت کرا باقی انسان چھو سوال سلے کلے فرینڈشپ یوٹیوب اس پر فیس بک اس پر واٹس ایپ اس پر بے شمار مگر بوئے اس نے بوئے اس نے کات کرا پنس رشتہ دار قریبی اس رشتہ اس سو رشتہ چھو جوڑا آخری آیت انتہائی اہم ترین آیت کریمہ اہم من چھ رب فرمان ترے کامی کریو کس کامی کریو ترے وعدہ چھ رب العالمین کران پت ترے کامی کریو ترے وعدہ رب سنتا رب سن وعدہ کیوں چھ آسان چھ پورا آسان آسان کیا سنوی پیٹ انکار کرا رب العالمین نعوذ باللہ وعدہ کلے فجاز کرن رب شاید وعدہ کلے فکر نا نا رب کرن ترے وعدہ گڑونان ترے کلت یا ایوہ الذین آمنو شو دستار ویتن سیمیس عزت مو رب چھس گنم دستار ایمان یا ایوہ الذین آمن اب ایمان کس دستار سے جو روش یہ کس مطلب گسن جی آت من کس خلل جو کی بے ایمان بن جو نا ایمان رہ جو نکنا ایمان نیش رہ جو نا کھلی گسن اب ایمان اس وش ٹائٹل دیتنو ربن دستار دیتنو ربن اسو بڑا قیمتی اس کے لیے رچ بے مہینی مکر یا ایوہ الذین آمنو گو اخ ایمان اسو چھو ایمان اگ دستار تھاو موجود محفوظ حفاظت اس کر اتق اللہ دویم کہت چھ رب سن طرف کردی اللہ تعالی شکوز اللہ تعالی شکوز یسلح وقولو قولا سدیدا بچ کات کرن سلز تب پوز یکر یتنس کات ویکنس مچ قبول فلا قور یہ بڑیو پابن تم سن کفیل بڑیو یہ مش جائز تقاضی پڑی خانداری نا پور کرن کیا جی تم کرنا یم بون نا کات کرن نا یم کر یم مٹ تسلیم کات کس آسن پوز تب سلز یہ یم تری چیز آسن اللہ تعالیٰ ایمان اللہ تعالیٰ سن تقوی اور قط آئیس پرزد سرز رب فرمانا یسلح لکم آمان وعد وشکر اللہ تعالیٰ کہ تو ہن معاملہ پانے ٹھیک پائے تکمیل واتنا آئی تو ہن کامین اے رب العالمین یہ دکھا سے بنا واتنا من پائے تکمیل پس کام شیسان کم گسے پائے تکمیل گسے کنا زیر وہ کس پیڑ گئے کس پیڑ گئے جل یم کت کرو یم کت یم واد رب سن طرف اخ کلی پائے تکمیل واد سکون درست گیسی رب العالمین شہری سمحال بہتر بائی پہ کتر سو کم یعنی کامیاب کشو پہ تک کھان ماس دیم چیز دیم واد و یک فر لکن دنو رکو بے کہ تو ہیدن گنہ رب العالمین مغفرت ومن یتی اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما ترین شو بڑ کامیابین سرٹیفیکیٹ دسنس عرش خاطر عرش مالک مالک الملک یا رب العالمین وے سارے خود بہترین شادی ہے سچ نکاح سچ اس کے جو ہے عظمت کیا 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 سو نکاح سچ رب فرمائے یہ نکاح کو کامیاب نکاح امولش کامیابی ام بنے کامیاب فقط فاز فوزن بیچ نان و نفقہ یعنی زندگی گزار وغیرہ اثر پر تم سے جیز تقاض ہاں کھن چھن ہاں تم تمام لوازمات چھو آنے سوائے
نرمس آمد حق و تریم حق چو اچھے انداز سے بود و باش و آشروهن بالمعروف یعنی ایچ حج اصلی چی حج لرکون کی تیر اصلا لرکون کی تیر اصلا حج تمام ماج سوید یہ حج سید نہیں ہوئی حج سید ویدن کرک سود کرنیش کوشش تل حق سنم نبیت کی تل حق سنم ایمسی روزیت سکت تل روزیت میں دلیگ کی بنیت کی یہ حجر روز انسون حجر چون اتے پر تاؤ اتے پر پکناو اس حجر سی منش فرد دو نیمس شنو پاین آم تو رشتکی اس علاق دسم رشتکی اس سنان ان آئی شنو کی خاتون کی ایمس کیا فطر دسمان شنو شی حج یہ حجر شنو مرد سسم پتا کہ یہ کس انسان جنسی اندر آسون اللہ تعالیٰ سمانگو اے رب العالمین یم احکام اپنا مکتو بھی لاللہ نکھن اندر یم تے غلطی سہو خطا شا یا نکس اندر تم کر معاف یا اللہ یا جور اس کر خوشگوار زندگی عطا آمین پنی فضل کرم سیم بارک اللہ لکما بارك الله لكما طيبين آمين آمين بارك الله لكما آمين وبارك عليكما آمين وبارك فيكما آمين وجمع بينكما في خير آمين ويقصد مخاطبة أهل وكيل من دوها شو يد بنفس نفيس عبد القيوم واجن مور بلس چیز پنی زوجیت اس اندر قبول سفینہ اختر دختر عبدالقیوم لون توی بوزوز گو توی بوزوز توی بوزوز بگست وکیل منکوحاس مخاطب سوانک مسید بواننا چو وکیل عبدالقیوم ویڈیو مثل بگو الفاظ بان سوان پت پت بچوس بچوس عبدالقیوم لون ولد عبدالرحمن لون ساکنے خونچی پورا وکیل منکوہا تم سن بولی پنی وکالت تے دون شہیدن ہن شہادت عبدالوحید لون تے غلام حسن بٹ بخشان محترمہ سفینہ اختر ڈاکٹر عبدالقیوم لون ساکنے کھونچی پورا سن نفس محترم معراج الدین میر ولد غلام نبی میر ساکنے قاضی پورا ٹنگ مرگز محرس عوض محرس عوض سجی ساس نقدی زلچ بصورت زیبا مالیت بخشان چوز تو بوز بس اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم انك حميد مجيد امين ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين اماما ربنا اتنا من لدنك رحمه وهيئ لنا من امرنا رشدا ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم.